کندیمیز، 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 کندیمیز. بویور، یحیی جان. جبار آقا، ممدرضا. قارداش، بویور. سلام علیکم، احوال شریف. سلام عرض ائله‌ییرم. به، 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 به. به، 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 به. بهشت. آقا، گؤر نه گؤزلدیر، گؤر نه گؤزلدیر. استان اردبیلین هر یئری بیر-بیریندن گؤرچک و گؤزل‌تردیر، آقا ممدرضا. دقیقاً او جوردور، آقا یحیی. گل یوخوما. دقیقاً او جوردور. بویور، باشلا، بابا. خواهش ائله‌ییرم. بسم الله الرحمن الرحیم. محبتی اورکلره پای وئرن مهربان آللاهین آدی و یادی ایله. عزیزلر، بنده ده سلام عرض ائله‌ییرم. بو واختینیز و هر واختینیز خئییر اولسون ان‌شاءالله. شکر اولسون آللاها کی، دوباره فرصت وئردی. بنده محمدرضا محمدی و عزیز قارداشیم، عزیز عزیز اوستادیم، باش وئر، آقای یحیی پورامینی ایله، کند حیاتی برنامه‌سی ایله سیز مهربان یولداشلارین خدمتینه چاتاق. آللاهین آدی ایله بنده ده خدمتینیزه سلام عرض ائله‌ییرم. بو واخت و هر واختینیز خئییر اولسون ان‌شاءالله. آللاها چوخ شکر ائله‌ییریک. بو هفته ده عؤمرو باقی اولدو. ایکی دنه سرباز، یحیی پورامینی و محمدرضا محمدی کند حیاتی برنامه‌سیندن یئتیشیبلر سیزلرین خدمتینه. آه، هئی، آه. آی، آقا. باش وئر، سنین بایرامین مبارک اولسون. حاجیلار ثوابیندا اولاسان. آی، باشا دؤنوم. اوره‌ییم قوربان. باغیشلایین، ها، بیله‌سی. قوربانلیغی سیزه قوناق دا، هه؟ دؤیمه خدمتیندیر. هه؟ آللاه قوربانلیغی قبول ائله‌سین. سندن بئله ان‌شاءالله. باش وئر. آقا، یئری واردی، اول برنامه‌ده بو گؤزل بایرامی، قوربانلیق بایرامین بوتون میللت ایرانا و عزیز مسلمانلارا تبریک دئیم. بایرامینیز مبارک اولسون ان‌شاءالله. و اما بو گؤزل یئر کی، بایاقدان دئییریک، هارادیر؟ گئرمی‌نین گؤزل‌ترین کندلری‌نین بیری، به نام روستای روستای تولون. مطمئناً، مطمئناً بیر گؤزل برنامه ایله سیزلرین خدمتینده اولاجاق ان‌شاءالله. ان‌شاءالله، ان‌شاءالله. بو سیز عزیزلری بوندان آرتیق انتظاردا قویمایاق. بو سیز، بو کند حیاتی، بو دا تولون کندی. ایسته‌ییرم بیر دنه پیشنهاد وئرم، محمدرضا. او قدر گؤزلدیر بورا. بلی. ایسته‌ییرم بو مسیری پیاده گئدک. سلام علیکم. سلام، سلام. باش وئر، پیاده گئدک. قارداش، دستور حئیفدیر، بورا پیاده گئدک. آقای مرتضی، بیز اجازه وئرین، پیاده گئدیریک. اوره‌ییم قوربان. خدمتینیزده‌ییک. سن ده بویور گئدک. ائله بورادان گئدک، هه، بورا گؤرسه‌یدیک. گل. باخ، باخ. قوناق جمع اولوبلار بو کنده. قوربان بایرامینیز مبارک اولسون، قوربان بایرامینیز مبارک اولسون. قوربان بایرامینیز مبارک اولسون. حاجیلار ثوابیندا اولاسینیز ان‌شاءالله. قبولون ائیله‌سین بیر اوغلان خالق. قوربان بایرامینیز مبارک اولسون، قوربان بایرامینیز مبارک اولسون. بایرامینیز مبارک اولسون ان‌شاءالله. قوربان بایرامینیز مبارک اولسون. مسلمانلار یاخشی ائدر پیمانی. قوربان یئتیشنده کسر قوربانی. ای سنین وئرنلر قبولون خانی. قوربان بایرامینیز مبارک اولسون، قوربان به، به، به. آقا، کندین صوبونون بیر آلاها صفاسی وار. بو گؤزل یئر کی گؤره‌سیز، تولوندور. آقای دهیار سید احمد شیرین‌نژاد، دهیار محترم روستای تولونون خدمتینده‌ییک. ائشیتمیشم کی، بو کتده چوخلو زحمت چکیب، یورولمایاسان دئیه‌م، اللرین آغریماسین. قوربان اولوم. آقای دهیار، کندین موقعیتینی عزیزلریمیزه بیر توضیح بویوراسینیز. موقعیت جغرافیایی روستای تولون از طرف شمال به روستای آرمار مشهد 2 متصل دو، از طرف جنوب به روستای خانکندی و از طرف غرب به روستای اولوکندی و از طرف شرق همجوار جمهوری آذربایجاندیر. آقای دهیار، تعداد خانوار جمعیتین بویوراسینیز. تعداد خانوار روستای تولون 80 خانواردیر و تعداد جمعیت ده 250 نفردیر. امکاناتی کی کندوزده واردی و مردم الان استفاده اولار، بویوراسینیز. امکانات رفاهی کی مردم بهره‌منددیر، سودور، برقدیر، گازدیر، خانه بهداشتدیر، آنتن‌دهی همراه اولدیر و اینترنتدیر. آقای دهیار، کندین جاماعتین شغلو نه‌دیر؟ کندین جاماعتین شغلو کشاورزی و دامداری و باغداریدیر. معمولاً حالا کشاورزی و باغداریدا هانسی محصولون اوستونده چوخ تمرکزلری وار؟ کاشت ائله‌ییرلر محصولاتدا، بلی. باغداریدا نه؟ باغداریدا دا گردو. آقا، تولون کندینین گیردکانی معروفدور. ان‌شاءالله بیر 3 آیدان سونرا آماده‌دیر دا. بلی، 3 آیدان سونرا آماده‌دیر. خدمتینیزده گله‌سیز. آقا، دعوت ائله‌یم، گیردکان احتیاج اولدو، حتماً تولون کندینه بیر باش وورون. عزیزلر، خدمتینیزه عرض ائله‌ییم کی، تولون کندینین جاماعتی انقلابیمیزین و بیزیم بوینوموزدا چوخلو حقی و منتی واردی. اودور کی، ائشیتمیشم، نئچه دنه شهید بیزیم انقلابیمیزا پای وئریبلر. آقای دهیار، سیز بویورون کی، نئچه دنه شهید و جانبازی واردی؟ 25 دنه شهید، 80 دنه جانباز و بئش دنه ده آزاده تقدیم انقلاب ائله‌ییب. الله تمام شهیدلریمیزه رحمت ائله‌سین. نئجه کی، بو امنیت و آرامش کی واریمیزدیر، مدیون او عزیزلریک. آقا، گئدک ایندی یوخوندان بو گؤزل کندی گؤرک. دای، من داریخدیم. گئدک. آقا، گلین بیزله. گلین گئدک. آی یحیی. آی جانیم. دیل دوداغیم قورویوب، بتر سوسوموشام. سنی یورولمایاسان ممدرضا. آی، یورولمامیشام کی. بلی. بیلمیرم نییه سوسوموشام. ایسته‌ییرم ائله اونو دئیم ده، سوسوماغین بیلیرسن ده ندندیر؟ ندندیر؟ کباب چوخ یئییبسن. بابا، من هله تصور ائله‌میشم کی، قوربانلیغا سنه قوناغام، سن کباب وئره‌جکسن. آفرین. هه، نه‌دیر؟ چوخ باهوش آدامسان، محمدرضا. ساغ اول، قادالار وار. ساغ اول. سن تصورونده تصور ائله‌ییبسن کی، من او کبابا چوخ دوز تؤکموشم. به همین سبب سن سوساییبسان. باشیوا دولانیم. اوره‌ییم قوربان، جانیم. دوغرودان سوسوموشام، دیل دوداغیم قورویوب. یاز، آقا ممدرضا. یعنی، ستاپ. چشم. یحیی‌دان ضرر گؤرمزسن. جانیم. اوره‌ییم قوربان. بونلار نمنه‌دیر؟ بونلار کوزه. آفرین، ممدرضا. باشیوا دولانیم. ایندی بو کوزه‌ده نمنه آپاریرمیشلار؟ خواهش ائله‌ییرم. قوربان اولوم. باشیوا دولانیم. کوزه‌ده سو. آفرین. من دئدیم کی، قاتیق دئیه‌سن. یوخ، چوخ باهوشام. باشیوا دولانیم، قوربان اولوم. مثلاً، سو وار بوندا. آقا ممدرضا، تولونده بیر دنه بهترین بولاغی وار. آها. سویو گؤز یاشی کیمی دومدورو احسان امام حسین. به، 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 به. یعنی، هر یئردن گلیرلر، بورادان سو آپاریرلار. سو عرض ائله‌یم ها. اوندان گئدک چیخاق دا، هانی او بولاق؟ سسینه باخ. آداما گؤره نه آرامش وئریر، محمدرضا. سویون سسیدیر. به، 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 به. گئدک، محمدرضا، من ده سوسودوم. گئدک. سیز ده بویورون. گؤز یاشی کیمی دومدورو. به، به. خدمتینده. اللرین آغریماسین، قارداش. بو سو فقط تولونده وار. بویور گؤرک. بلی. به، اؤزون؟ به، ایسته‌دیم ائله اونو دئیم دا. بو دا اؤزومونکی. بویور، محمدرضا. بویور، قارداش، بویور. بویورون. احسان امام حسین. یا حسین، قاتل‌لریوه لعنت. آی، اللرین آغریماسین. باشیوا دولانیم. یاپیشدی. دئیم، ائله بیرینی ده وئرسن، اللرین آغریماسین. یوخ، باشقا اولور، اونو ائله بیر دنه گؤرر، سانجیلانارسان. قوربانیم. یحیی. آی جانام. دئیم، گؤره‌سن بو نئچه الین بولاغیدیر؟ آها، آقا ممدرضا. جانیم. بونو دا بیز دئمه‌یه‌جه‌ییک کی، آها، بیر نفرین خدمتینه گئده‌جه‌ییک. گل قولاغی، سید جعفر. کلی بیزه و عزیزلره قشنگ اطلاعات وئره‌جک. یئری گئدک. گئدک، باش آلیر آنلار. بویور، ائله باخ، بوردان. چاریخما، بوردان. آی، ساغ اول. جعفر دایی، سلام. سلام. احوال شریف؟ حالینیز یاخشی اولسون، باش وئردین. سنین بایرامین مبارک اولسون ان‌شاءالله. مبارک بایرام اولاسان. الله سیزین ده قوربان بایرامینیزی مبارک ائله‌سین. به، به. نئچه دنه بئله قوربان بایراملاری گؤره‌سیز. آخ. باش وئردین. آخ. آخ. الله سلامت ائله‌سین. سید جعفر، من ده سنی اؤپویم. سنین بایرامین دا مبارک اولسون ان‌شاءالله. نئچه دنه قوربان بایراملاری بو جور شادلیقلا گؤره‌سیز. به، به، به. الهی آمین، الهی آمین. باشیوا دولانلار. بولاق قدیم بولاقدیر. بو کند ده قدیم کنددیر. بو کنددن یوخاری اوچ دنه ده کند وار، مرزه سؤیکنیب. مثلا؟ بورانی بیزیم بابامیز تبریزدن گلیب بو مسجدی تیکیب. او 300 ایلین مسجدیدیر. شجره‌سی وار، تاریخی وار. بلی. تبریزدن گلیب تیکیب او مسجدی، سویا گؤره بورا آباد اولوب، سونرا کند آباد اولوب. احسن. اوندان سونرا او زامان بولاق دا بو بیر آز یوخاری او گیردکانلارین دیبینده ایدی. بو بولاغی دا او گیردکانین دیبیندن بوراجان خرج قویوب اؤز کندیمیزده بیر نفر قوربان سپاهی وار، 40 میلیون خرج قویوب، چکیب گتیریب بورایا. بو کوزه‌لر، نهره‌لر کی، بورایا سانجمیشیق، بونلار آثار باستانی‌دیر. هه. تاریخ نشان وئریر، تمام زندگانلیغیمیز بو کوزه‌لرله اولوب. نهره‌لرله لبنیات استفاده ائله‌میشیک، هه، کوزه‌لرله سو داشیمیشیق. منیم ده 85، 86-یا کئچیب سنیم. الله عؤمور وئرسین ان‌شاءالله سنه. الله کؤمگینیز اولسون. بورانی آباد اولاندان سونرا 300 ایلین مسجدیدیر و 300 ایلین کندی تاریخی وار. سید جان، بو کندده هانسی طایفالاردان واردی؟ اوچ دنه طایفادیر. دؤرد دنه طایفادیر. دؤرد دنه. اوچو سیددیر. آها. بیر نفری، بیر طایفاسی عوامدیر، او دا قوهوم کلفت اولوب، قاریشیب اولوب باهم. باهم اولوب. هامیسی یعنی. طایفالارین آدی نمنه‌دیر؟ خلفه‌لی‌دیر، خب. میرجعفر طایفاسی‌دیر، ایکی. یونسلودور. اوچ. بیری ده کی؟ بیری ده کی، ائله عوامدیر دا بورادا. عوامدیر، او دا قوشولوب اونلارا، بلی. آقا، بونو عرض ائله‌ییم خدمتینیزه کی، بیر عزیزین خدمتینده‌یم. بو آقا نئچه ایل تهراندا زندگی ائله‌یندن سونرا تهرانین او شولوقلوغون، ترافیکین، دودون بوش دئییبدی، گلیبدی، تولونده گولخانا یولا سالیب و همشهری‌لرینه خدمت ائله‌ییب. آقا، یورولمایاسان دئیم. قوربانام، ساغ اول. یاخشیسان ان‌شاءالله. سلامت اولاسان. چوخ خوش گلیبسیز. آیاقلارینیز آغریماسین، زحمت چکیبسیز. بالاخره. آقا، ائشیتدیک گؤزل گولخانین وار. دئدیک، گلک سنینن بیر کئف احوال ائله‌یک ده. سنین آدین نه‌دیر؟ منیم آدیم عباسعلی یوسفی‌دیر. آقا یوسفی، نه جور اولدو تهراندان گلدین تولونه؟ والله، تهراندا بئله بو گل-گیاها علاقه شدید واریمدی. جهاد کشاورز طرفینین آدینا چوخ گئدردیم، پرس‌وجو ائلردیم. یا کیتاب نمایشگاهلارینا گئدردیم، کیتاب زاد آلاردیم، اؤرگنم. سعی ائله‌یدیم اؤرگنم، اؤرگننمه‌یدیم. سونرا دئدیم ده ائله بیر دفعه گئده‌جه‌یم کنده. اورادا عملی انجام وئره‌جه‌یم، اؤرگنه‌جه‌یم. هم کیتابدان اوخویاجاغام، هم جهاددان خبر آلاجاغام. بورادا دا گلدیم، جهاد کشاورزی‌یه گئتدیم. کلاسلارینا شرکت ائله‌دیم، جلسه‌لرینه دعوت ائله‌دیلر، آپاردیلار، اؤرگتدیلر، مجوز ده وئردیلر. الان تحت نظر جهاد کشاورزی‌دیر بورا. الله‌آ شوکور. والله اؤزوم ده نئچه ایلدیر بورداسان؟ تقریباً بیر 10-12 ایل اولار بو ایشده وارام. خوب، من باخیرام بوردا گؤرورم انواع اقسام بوته‌لر، نیشانلار، گوللر وار. بلی. بونلارین آدلارینی سانایا بیلرسن؟ والله، علاقه واریم دا، هر نمنه گؤردوم، سعی ائله‌یم، بوندان باش چیخاردام، تکثیر ائله‌یم. الان بو کی گؤرورسن قاباغیمیزدا، بو، بلی، تمشدیر، تمش کی بدون خاردیر، اؤزو ده اؤزوم تقصیر ائله‌میشم، چوخالتمیشام، وورموشام گولدانا، هله بازارا دا وئرمه‌میشم. یا مثلا، انجیل گلابی‌دیر، اوندان سونرا انارداندیر، اوندان گل رزدور، رونده‌دیر، مثلا، گل محمدی‌دیر، بو جور شئیلرده. عزیزلریم، سیزین ده گوله احتیاجینیز اولسا، حتما گلین بو کیشی‌یه باش وورون، تولونو گزین، دولانین و بو گولخانادان دا نه گول اوره‌یینیز ایسته‌ییر، تهیه ائله‌یین، آپارین. کند حیاتی برنامه‌سی ایله تولون کندیندن سیز عزیزلرین خدمتینده. گؤرورسن ده، زندگی بودور، جنب و جوش، تلاش، تا هدفه چاتاسان. آی آغا، آی اوره‌ییم، بیر اثر باش ووردورام، تک گتیره‌سن بورا. آخی قدیم او چیبینه زادا دئدن بیر توستو زاد دا وورایدیلار کی، او چیبین وورماسین. آی دده. آی آغا، بیر تئز-تئزه باش ووردورارلا. الیمی مجبورا بئلنچه توتموشام. آغا، عرض ادب. یا الله. احوال شریف. یاخشیسان ان‌شاءالله. برکتلی اولسون. بیر آز گئدک قاباقلی، باش ووردورارلا. یاخشیسان ان‌شاءالله. قوربانام، سلامت. باش ووردورارلا. عرض ادب. ساغ اول، وار اول، سلامت اولسون. آغا، الله برکتلی ائله‌سین ان‌شاءالله، قوربان اولوم. الله سیزه توفیق وئرسین ان‌شاءالله. باش ووردورارلا. آغا، بورادا نئچه دنه به قول بال چیبینی وار اوزده؟ تقریبا 80 دنه. ماشاءالله. الله برکتلی ائله‌سین ان‌شاءالله. بونلاری هاردان گتیریبسیز؟ بیزیم تقریبا ثابتدیر یئریمیز. قیشدا هاوا سویوق اولدو، بورا چون بیر آز سرتسیردی. آپاریریق گئرمیده ساخلاییریق. اورادا بیر یئریمیز وار. اردیبهشتین آخیریندان دا گتیریریک، همیشه تولونون چؤلونده بورادا ساخلاییریق. احسن. بونلار غذالارین آدینی هاردان گتیریرلر؟ غذالارین کی، الحمدلله، بیلمیرم، فیلم توتدو چؤلدن. بلی، دویونجان. 80 درصدی غذالاری بونلارین طبیعی‌دیر. بعضی او تزه چیبینلره کی، بؤهره وئریبلر، هله او جور زادلاری قوی دئییل، اونلارا معمولا بیر آز شیره ده وئریریک، شکر شیره‌سی. دوزون دئییر ده، آغا، باخ، بیر بالاجا. تقریبا 20 درصد، 30 درصد. احسن. ایندی آغا، من بونو اکثر برنامه‌لرده ده ذاتا سوروشموشام کی، بو بالین قشنگی نه ایله تانیماق اولور؟ بالین قشنگی، اولا کی، ایندی او چؤل یوخدور، هم تعداد زنبوردارلاریمیز چوخالیبدیر. احسن. دئیک، 100 درصد عسلی طبیعی‌دیر. ولی او عسل کی، شفاف‌تردیر، یعنی رنگی به قول اؤزوموز طلایی‌تردیر، او عسل تقریبا عسل خالصی بیشتردیر. به، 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 به. طاماحا سالیرسان منی بالا-بالا. یئیه‌ریک ده. ساغ اول، قوربان اولوم. ایندی بو باللاری هارا معمولا، هارالارا صادر ائله‌ییرسینیز؟ معمولا داخل استان مشتری‌لریمیز وار. یعنی خارج از استان، تهرانا زادا دا اونلاری کی، در طول سال‌ها بیزدن مشتری اولوب خرید ائله‌ییب. یعنی بیر مشتری ثابت واریمیز، او قدر بالیمیز اضافه اولمور کی، آیری یئره ده. احسن. قبل از اینکه اصلا فصل برداشت یئتیشه، بیز پیش فروش ائله‌میشیک باللاریمیزی، گئدیبدیر. قویمایاجاقسیز کئچینر. مجبور ایسته‌ییردیم دئیم کی، بیر دنه ایسته‌ییرم من بورادان پای آپارام، دئییر، یوخ، پیش فروش ائله‌میشیک. بیر دنه‌نی تاپاریق دا، دا. آی، حل‌دیر، آغا، حل‌دیر. باش ووردورام سنی، قوربان اولوم سنه. سلامت اولاسان. باش ووردورام. آخرین سؤال گئدک، به قول الهی، بخش برنامه‌نی گؤرک. های، دده، گؤزله، بویور، بویور. دده وار. دوز او الیمین بؤیروندن سوووشدو. یوخ، خئیردیر، اشکالی یوخدور، وورسا دا. یا، گؤزو وورسونلار، هه؟ منله دوستدولار. آغا، بو باللارین بیرین گؤتور، گؤرسدک و دا گئدک. عیبی یوخ. باخ، بوراجان یاخشی گلمیشم. قورخما دا، یا، یا نصیب، یا قسمت. یا قسمت. ان‌شاءالله قسمت اولار. یا ابوالفضل. قسمت اولار وورماغی. یوخ، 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 وورماغی یوخ، وورماغی یوخ. یئمه‌یی، یئمه‌یی. ان‌شاءالله. یا ابوالفضل. باخ، بو دا. یا، فقط الیندن گؤز اوره‌ییم قوربان. بیر آز سفت، یئری سفتدی چیخارتماغی. چیخاردیم، رمکه. دئیم، اگر چیخاردا بیله‌سن. قورخورام، چیبین. گؤزله، گؤزله. ها. یا قرآن. تزه، یعنی، دئدیم، یاخشی، یاخشی. کسه اونو بیر گؤرسده بیلسین، ائله اورادا گؤرر. کفایتدیر. هه، ائله باخ، ائله ساخلا. محصولات روستای تولون با مشارکت یحیی و داداشیم تقدیم می‌کند. عسل فقط عسل روستای تولون تقدیم اولسون تمام عزیز بیزه باخانلارا. هامیمیزین آغزیز بال کیمی شیرین اولسون و بایرامیمیز مبارک اولسون. بویورون، خواهش ائدیرم. اصغر آغا، ممنونام. اللرینیز آغریماسین. یا علی. آغا، ممنونام. من اجازه ایله ده گئدیم بورادا. باشیما دولانام، یاواش. بیزیم ده کندیمیز. تشکیلاتی، ایکی دنه بورادا شاهراه وار، بلی. بیری مدرسه مخابراتی یانیندان دا گذره چشمه‌یه گلیر. بلی. کل عموم مردم گلیر، موغاندان، فارس‌آباددان، بیله‌سیز، هر یئردن. بلی. بیری ده مسجد جامعین قاباغیندان تا ائله بولاغین اؤزونه گلیر و اگر پاییزدا، زمستاندا تشریف گلسه‌نیز، تمام زیر هئچ ماشینا گله بیلمیرلر ده. بلی. مردم الینده دبه‌سی یا کوزه‌سینی گتیریر، بورادان سو دولدوروب آپاریر. اگر لطف ائله‌سه‌نیز، بورایا یئتیشه‌سینیز، بالاخره هم مردم ممنون اولار، هم آللاهین خوشو گلر، هم بالاخره میانسال آداملاریمیزی، محسن آداملاریمیزی گئده بیلمیر. مسجد جامعده بیر مراسم، برنامه اولاندا واقعاً گئده بیلمیر. آیاق ایزیندن قئییدیب گلیر. آللاه سیزی همیشه پایدار و موفق ائله‌سین. ان‌شاءالله کی، بو ایشلر انجام تاپار. بسم الله الرحمن الرحیم. ضمن عرض سلام و ادب و احترام خدمت تمامی بینندگان عزیز و تقدیر و تشکر از حضرتعالی و مجموعه همکارانیز کی زحمت چکیبسیز، تشریف گتیریبسیز. روستای گردشگری تولون از توابع بخش مرکزی شهرستان گرمیه. همانطور کی استحضار واریز و عزیز آغ‌ساققاللاریمیزلا بیز صحبت ائله‌دیک، بحث مسائل و مشکلات بو کندده چوخ‌تر، بیزیم کندین داخل معابر اهالی‌نین درخواستی واردی کی بحث سنگ‌فرشی انجام وئره. بو جور عرض ائله‌ییم خدمتینیزه. بیز تقریباً سال‌های گذشته، یعنی سال 402 و 3ده بیز بورادا بحث 3000 متر مربع زیرسازی و جدول‌گذاری و آسفالت‌ریزی داخل معابر اصلی کندی انجام وئرمیشیک و خوشبختانه با پیگیری‌هایی کی به هر حال و عنایتی کی مسئولین استانی‌نین و فرماندار محترم و مسئولین شهرستانی‌نین وار ایدی، بالغ بر 1 میلیارد تومن اعتبارلا بیز بحث سنگ‌فرشی الان پیمانکاری مشخص اولوبدو. تحویل زمین انجام تاپیبدی. ان‌شاءالله یک هفتهٔ آینده ده شروع عملیات اجرایی سنگ‌فرش بیش از 1000 متر مربع بو کندده انجام وئره‌جک. بو جور عرض ائله‌ییم خدمتینیزه، بحث دهیارین هزینه اعتباراتی کی انجام تاپیر، گرک عزیز شورالاریمیز بیزه مصوبه وئره و بو مصوبه‌ای کی شورالار بیزه، دهیاریمیزا وئره، طبق او مصوبهٔ شورا بیز بو ایشلری انجام وئرریک. من اهالیدن ایسته‌دیم کی، هم اؤزوم ده پیگیر اولاجاغام شورای محترم روستای تولوندن، هم اهالی اؤزو ده بیر درخواست هم بیزه وئرسینلر، هم شورایا وئرسینلر کی، به هر حال بورانی دا اولویته قویسونلار، اولویت مصوبه‌لرینه قویسونلار. قطعاً بیزیم ده آمادگی واریمیزدیر کی، علاوه بر او 1000 متر مربع کی ان‌شاءالله انجام وئره‌جه‌ییک، فاز دویدا بیر 1000 متر مربع دیگر کی مسیر اصلی‌دیر و درخواست و خواستهٔ دیرینهٔ اهالی محترم‌دیر، با توجه به اینکه بو مجموعه کندیمیز گردشگری‌دیر. ان‌شاءالله بیز اونو سریع‌ترین زمان ممکنده اجرا ائله‌یک تا شرمندهٔ عزیز مردم شریف روستای تولون اولمایاق. آقای خلیلی عزیز، تشکر ائله‌ییرم. آقا، عرض ائله‌ییم خدمتینیزه کی، آقای خلیلی بخشدار بخش موران و بخش مرکزی بو منطقه‌دیرلر. چوخ جاوان، پرتلاش و محبوبدولار کی، بو جور کندلرده ده چوخ ایسته‌ییرلر. آقا، اتفاقی حالتده گؤردوک، ائله آقای یحیی‌نین دعوتی ایله گلیبلر. ولی عزیز آغ‌ساققاللاریمیز ائله کندین ورودی‌سینده آقای بخشداری ساخلاییبلار کی، آقا، ائله بورادا بیز مشکلاتی دئیک. اللریز آغریماسین کی، بیزیم دعوتی قبول ائله‌ییبسیز. ائله بیز اجازه وئریرسینیز، ائله ادامه مشکلاتی دا بورادا ضبط ائله‌یک. خوب، عزیزلریمیزدن سیزین بیر سؤزونوز وار آقای بخشدارا؟ تشکر ائله‌ییریک آقای بخشداردان کی، لطف ائله‌ییبلر، زحمت چکیبلر، تولونو انتخاب ائله‌ییبلر، خدمتینده‌ییک و او تصمیمات کی توتولوبدور در رابطه با سنگ‌فرشی معابر عمومی، بیز درخواست ائله‌ییریک کی، اولویتده بو عمومی یولو نظرده توتسونلار. همین سرچشمه کی، نئچه ایللردیر کی، تمام کندین بیر طرفینه خرجلنیبدیر و بورا نظرده توتولماییب. شاهراهیمیز کی، اؤزوموز دئیه‌ریک، مدرسه‌نین یانیندان تا بو بولاغاجان، بیر ده مسجدین یانیندان بو بولاغاجان، بونلاری نظرده توتسونلار. یوللاریمیز باریکدیر. حتی 1 متر دیوارچینی ایله حل اولور. حتی ایکی دنه لوله قویماقلا حل اولور. بو بولاغین دؤوره‌سی کی، عمومی تمام روستالاردان، شهرلردن گلیرلر بورا سو آپارماغا، یا حالا گردشگری‌یه گؤره. درخواستیمیز اودور کی، بو محله‌یه ده بیر نظرلری اولسون. چشم. ممنون. خوب، ائله آقای بخشدار بورادا دا جاواب وئره‌جک. بویورون، آقای بخشدار. بلی، عرض ائله‌دیم خدمتینیزه. بیزیم آمادگی واریمیزدیر کی، ان‌شاءالله با هماهنگی‌هایی کی شورای محترم کندینن انجام وئره‌جک و اهالی ده عرض ائله‌دیم خدمتینیزه. ان‌شاءالله قرار بونا اولدو کی، بیر دنه درخواستی بیزه تنظیم ائله‌یه‌لر، بیزه تحویل وئره‌لر. بیز پیگیری‌هایی کی شورانین طریقی ایله انجام وئره‌جه‌ییک. قطعاً ان‌شاءالله امیدوار تافا گلیبسن آقای بخشدار. بیزیم فقط چؤرکخانامیز یوخدور. بلی. چوخ اذیتدیر. کند اؤزو اذیتده‌دیر. بئل داشیندا بیشیب گلیر. بلی. گلین ده چویا ائله یئمه‌لی اولماییر. چشم، الان عرض ائلرم. آقای بخشدار، بویورون. خواهش ائله‌ییرم. بو کندین سالیان قبل چؤرکخاناسی دایر ایدی بورادا و گونده پخت و پز انجام تاپیردی. مردم ده به راحتی چؤرکلرین گونده تأمین ائله‌ییردیلر. متأسفانه، چؤرکخانا چی، به هر حال، او کی متصدی نانوایی ایدی، بنا به دلایلی کی بیماریسی وار ایدی، ائلیه بیلمه‌دی ایشله‌یه. و بیز اعلام ائله‌دیک شورایا کی، بیر عزیزی بیزه معرفی ائله‌ییر، تا بیز جایگزین ائلیه‌ک. تا این کی بیزه شورالار بیر فردی معرفی ائله‌یه‌لر کی، مراحل قانونی‌سی طی اولا، با توجه به این که مردم فشاردا اولمایا، گونده چؤرکین تهیه ائله‌مه‌یه، گل، بو نئچه کیلومتر کی واردی، فاصله کی شهرستانا گونده تردد ائلیه بیلمه‌یه‌لر و مردم بیر تعدادی شاید وسیله‌سی واردی، امکاناتی واردی، ائلیه بیلر شهره گله، چؤرکلرین تأمین ائله‌یه‌لر و بیر تعداد بو ایشی گؤره بیلمه‌یه‌لر بنا به مشکلاتی کی منطقه‌ده واردی. بیز روستای همجواری هماهنگ ائله‌دیک. گونده اورادا بونلارین سهمیه‌سی پخت و پز اولا و گتیریب بورادا توزیع انجام تاپا. ولی خوب، اهالی‌نین خواسته‌سی بودور کی، چؤرکخانا مجدداً بورادا فعال اولا، دایر اولا و مردم راحت‌تر ائلیه بیله‌لر، گونده چؤرکلرین تهیه ائله‌یه‌لر. من بورادا اعلام ائله‌یم، بیزه هر عزیزی شورا مصوب ائله‌یه، او عزیز اگر مجدداً اعلام آمادگی ائله‌یه، چؤرکخانانی یولا سالا، سهمیه‌سی، یعنی پابرجادیر، مشکلی یوخدور. بیز ائلیه بیلیریک بورانی فعالیتین آلایدان مجدداً شروع ائله‌یه. اگر خیر، او فرد، او عزیزی ائلیه بیلمیر ادامه وئره، بیر فردی بیزه معرفی ائله‌سینلر. اگر شرایطی واردیر کی، ایجاد نانوایینی انجام وئره و مورد وثوق اهالی محترمدیر، بیز اعلام آمادگی ائله‌یک، گتیرک کارگروه آردونان شهرستاندا مصوبه‌سینی آلاق و امتیازی بیز واگذاری ائله‌یک. باشلایا فعالیتین انجام وئره و مردم دا در تهیه نان روزانه مشکلله مواجه اولمایالار. آقای خلیل، تشکر ائله‌ییرم کی، زحمت چکیب تشریف گتیریبسیز بو کنده. بیر دونیا ممنونام سیزه و همکارلارینیزا، یورولمایاسان دئیه. سلامت اولاسان. من ده حضرت عالی‌دن، مجموعه همکارلارینیزدان، یاخشی برنامه‌نیز کی، سالیان سالدا صدا و سیمای مرکز استان شبکه سبلان‌دان پخش اولور. اؤز نوبه‌مده اهالی‌نین طرفیندن، مسئولین شهرستانین طرفیندن حضرت عالی و مجموعه همکارلارینیزدان تقدیر و تشکر ائله‌ییریک. تشکر ائله‌ییرم. عزیزلریمیز، کند حیاتی برنامه‌سی ایله تولون کندیندن سیز عزیزلرین خدمتینده‌ییک. محمدرضا. جان قارداش. بو کندده بو گونلری چوخلو شئیلری سنه گؤستره‌جه‌یم. ان‌شاءالله. ان‌شاءالله. قشنگ بو فضایا بیر باخ. به، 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 به. مهره دیوار. تاختا قاپی. تاختا قاپی. به، به، به. به. محمدرضا، بیر زامان بو ائوده یاشاییش وار ایمیش، نفس وار ایمیش، حیات وار ایمیش. یحیی. های جانا. سن قاپینی دؤینده منیم اوره‌ییم توتولدو. نییه؟ شاید 50 ایلدن سونرا سن تنها شخصسن کی، گلیبسن بو قاپینی دؤیورسن. آقا محمدرضا. جانا. باش وئردیم، سنله گلمیشم دا بورا. قادالاری قالیب، اوره‌ییم قوربان، اوره‌ییم قوربان. الله هئچ ائوی یه‌سیز ائله‌مه‌سین. الهی آمین یا رب العالمین. الهی. گئدک او آنداق بیر آز. ها طرفه گئدیریک. گل بورا. به، به. محمدرضا. دیوارا باخ، هه. عالی. جانا. او قدر فضا گؤزلدیر. دئییرم کی، ائله بورادان بوش گئتمه‌یک کی. راه ارتباطینی ده بورادا گئدک. باش اوسته. چشم. راه‌های ارتباطی ما با شما. عزیزلر کی، کند حیاتی برنامه‌سینه باخیرلار، اولاً هامینیزدان تشکر ائدیرم. قوربان اولوم. آیاغینیزین تورپاغی. بایرامیز دا مبارک. اگر برنامه‌یه پیشنهادینیز وار، انتقادینیز وار، یا ایسته‌ییرسینیز دعوت ائله‌یه‌سینیز ایکی دنه سرباز گله سیزین خدمتینیزه، ائله‌یه بیلرسینیز 30453-ه پیامک گؤندره‌سینیز. و یا ایکی دنه بیزیم خط تلفونوموز وار، 162 و 045 33 81 9000-ه زنگ ووراجاقسینیز. اسرع وقتده ایکی دنه سرباز یئتیشه‌جک سیزلرین خدمتینه. خدمتینه. دعوت سیزدن، اطاعت بیزدن. کندیاتی برنامه‌سی ایله تولون کندیندن سیز عزیزلرین خدمتینده‌ییک. ائله بو مسیری گئدک. جبرا، بیر سؤز بویور، دئیک. جانیم. بو شماره‌لری بئله ازبرله‌ییبسن، ها؟ خوب. درسی بئله ازبرله‌سه‌یدین، سن کنکوردا رتبه اول. کاشکی اول اولاردی. یاشیلدان گئییندی گئنه چؤل چمن. یاشیلدان گئییندی گئنه چؤل چمن. باهار بایرامدا آی تزه‌لندی، آی تزه‌لندی، آی تزه‌لندی. بولودلار چکیلدی گؤیون اوزونه، آچیب بیر بندینی، آی تزه‌لندی، آی تزه‌لندی، یوخ آنام قوربان. آی تزه‌لندی، بئله آی تزه‌لندی. اکبر نغمه دئسین بیر ده چؤللره، اویناشان شیمشه‌یه، آخان سئللره. هئی! تؤکولدو یاغ، یاغیش، لیلی، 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 قوووشدو دره. تزه سولار گلدی، چای تزه‌لندی. آی گئدنی جانانی، گئدنی مارالی، گل قادانیم، آلیم یئر جئیرانی. عزیزلر، کند حیاتی برنامه‌سی ایله تولون کندیندن سیزلرین خدمتینده‌ییک. احوال شریف. قوربانام، ارادت. حالینیز یاخشی ان‌شاءالله. ممنون قوربانام، ساغ اول. سیزین بایرامینیز مبارک اولسون ان‌شاءالله. سنین ده بایرامین مبارک اولسون. حاجیلار ثوابیندا اولاسان. قوربانام، ارادت. سلامت اولاسان. بورالیسان؟ خیر، انگوردلویام. هارالیسان؟ انگورددن گلیردیک. سیزی گؤردوک. خوشحال اولدوق. گئدیب سیزه بیر سلام تقدیم ائله‌یک. اونا خاطر گلدیک سیزی. باشیوا دولانان محبت. ممنون. گرک اونو دا اؤپم، گل بورا. آه. برادر. چوخ خوشحال اولدوق. باشیوا دولانان، اوره‌ییم قوربان سنه، سلامت اولاسان. ایندی کی سیز زحمت چکیب گلیبسینیز بورا، دا سیزی بیز بوش گتیرمه‌یک کی، بیر دنه سیزه مسابقه گئدک، هه؟ بلی، بلی، بلی. وارسینیز؟ واریق، بلی. قوربان اولوم. نمنه مسابقه‌سی گئدک؟ نه دئییم، نه اؤزون نه بیلسین. باخ، بیرینیزی اوخوتدوراجام، بیرینیزدن دیل دوداشدیرما سوروشاجام. یاخشیدیر؟ هه. باخ، دئیه‌جکسن کی، آغزی یاپاچانی بودور. دئیه‌جکسن کی، گئتدیم گؤردوم. ائرکک چار کور چیرپی، دیشی چار کور چیرپی‌نین کورکوسون دردی. والله یادیمدان چیخدی. سن بئله دئییرسن، گئتدیم، گؤردوم، ائرکک، دیشی. آ، ائرکک دیشی، چار کور چیرپی. چار کور چیرپی. چار کور. نه، نه گوله، بایرامدیر گونلری. بایرام. باشیوا دولانان. باخ، دئیه‌جکسن، گئتدیم، گؤردوم، ائرکک چار کور چیرپی، دیشی چار کور چیرپی‌نین کورکوسون دردی. گئتدیم، گؤردوم، ائرکک کورکو، کیر کورکو. چوخ چتین اولدو. باغین بره‌سیندن آشدیم، ساچان سونبوله دولاشدیم، ساچان سونبوله دولاشدیم. نه باغ بیلدی، نه ده باغبان، نه باغ بیلدی، نه ده باغبان. باغین بره‌سیندن آشدیم، سونبوله دولاشدیم، ساچان سونبوله دولاشدیم. چوخ گؤزل، دایان بورادا. آغا، چوخ عذرخواهی ائدیرم، زامانیمیز آزدیر، بلی، بونلار او قدر شیرین. ایسته‌ییرم بیر چیخیلاسینلار، سوروشام، گئدک ادامه برنامه‌نی گؤرک. آغا، بیر دنه اوشاقدیر، علی باغیشلا، بیر دنه اوشاقدیر، 2 آیلیق اوشاق. قیز اوغلان فرق ائله‌میر. او گئجه یاریسی آغلایاندا نه جور آغلاییر؟ سن بورا، سن. قیز اوشاغی. قیز، اوغلان فرق ائله‌میر. گئجه یاریسیدیر، آجیب. آجیب دوراجاق، دئیه‌جک. آی منیم آرخا ائلیم، تکجه وفاداریم آنام. هامیدان یاخشی اولان محرم اسراریم آنام. آنالیق عشقی سنی، کؤمه‌یین اولسون. ای آنالیق عشقی سنی قویمادی بیر دینجله‌سن. ای منیم گئجه گوندوز محرم اسراریم آنام. دوغرودان سونرا، یحیی. اوره‌ییم قوربان، اوره‌ییم قوربان. آغا یحیی‌نین افتخارینا و آنالارین افتخارینا بیر ال چالین. باش قالدیرام. آغا ممدرضا. جانم. آنا تنها موجوددور کی، گؤره کی، اوشاغی آجدی، اوشاقلاری آجدی، حتماً اونا بیر پنیریندن، چؤره‌ییندن، فطریندن بیر یئمک ایچمک گتیریر. منه وار، یحیی، بورادا ایکی دنه برکت گؤرورم. بلی، بلی. اولی چؤرکدیر، ایکینجیسی آنام. آنام، آنام. آی آنا، اللرین آغریماسین. الله کؤمه‌یینیز اولسون. الله یحیی اوخوماغین تقدیم ائله‌دی سیزه. سلامت اولسون. الله صحت بدنینی گوج وئرسین، باشیوا دولانام. سلامت اولاسیز. ننه، باخ، بو تاماغیمیزی سالیب مندن. الله صحت بدنینی، نوش جانینیز، قوربان اولام. بو فطیری نه جور دوزلدیبسن؟ بو فطیر سوددور، اوندان شکردیر، کره‌دیر، یومورتادیر، اوندور، دوزدور، دا بئله، بئله شئی. ائله گؤر نه ایله بیشیریر ممدرضا. سلامت اولاسیز. ننه، بو تندیری ده بیر توضیح وئر. بو تندیر ده کی، آلینما تندیرلردن. خوب. دا اؤزوم بیزیم تندیره بیشیره بیلمیرم. مریضم، قیچیم زادیم آغرییر. الله صحت وئرسین ان‌شاءالله. بیشیریر. الله سلامت ائله‌سین. سلامت اولاسیز، قوربان اولام. الله صحت بدنینی گوج وئرسین هامیمیزا. ننه، الحمدلله دا امکانات یاخشی اولوبدو. هه. بو شرایطده ده یئنه تندیری ائوین ایچینه گتیریبسن. هه، الله هئچ فرقی یوخدور. الله سیزین کؤمه‌یینیز اولسون. جمهوری اسلامی‌نین کؤمه‌یی اولسون، بو جور وسیله‌لری گتیریب بیز ده استفاده ائله‌ییک. الله صحت بدنینی گوج وئرسین. ننه، محمدرضانی گوجسوز، آجیمیزدان اؤله‌جه‌ییک اورادا. نوش جان. او ممد، او فطیری وئر. آی ننه. آها. به، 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 به. سلامت. محصولات روستای تولون با مشارکت یحیی محمدرضا و آنام تقدیم می‌کند. فطیر فقط فطیر روستای تولون تقدیم اولسون سیز عزیزلره. نه ایله بو یاپیشار؟ آی، یحیی، بونلاری دئمه‌سن، به، به، کره و طبیعی پنیر. باخ، هه. کره منه گؤز وورور کی، گمنی یئ. ننه، او گؤز وورانی سن یئ، بو گؤز وورانی دا من یئییم. کی، جانینیز اولسون، الله سلامت ائله‌سین. قوربان اولوم. صحت بدنینی گوج وئرسین. سلامت اولاسان. گل، گل، باشلادی. آغا، سلام علیکم. آقا، برکتلی اولسون ان‌شاءالله. الله کؤمک اولسون. احوال شریف. خوش گلیبسیز. ساغ اولون. کئف احوال. یاخشیسان ان‌شاءالله. یورولمایاسان. ساغ اولون. سنین بایرامین مبارک اولسون. سیزینله باهم، الله کؤمک اولسون. حاجیلار ثوابیندا اولاسان. سیزینله باهم، الله کؤمک اولسون، یاخشی. محمد، او سیروس، سیروس دئدیلر، بودور یا. هه. هه. سیروس، ماشاءالله، ائشیتمیشم قوربانلیغا قشنگ ساتیبسان قویونلاردا. بلی، بلی، بلی. اللها شوکور، اللها شوکور. بازاری نه جور ایدی؟ یاخشیدیر، الحمدلله. شوکور اللها. کئچیندیردین یا یوخ مردومو، بونو منه؟ هه، من کئچیندیرم. ائله کتلی جماعت هامیسی کئچیندیرم من. بلی، بلی. الله سیزه عؤمور وئرسین ان‌شاءالله. محمد، ائله بیرینجی سادا قوی، من بونو قایتاریم. نئچه باش قویون وارین؟ 150 باش. 150 باش؟ هه. به، به. الله برکتلی ائله‌سین. الله کؤمگین اولسون، ساغ اولاسان. بو یئرلر کیمیندیر، بونلاری اوتاریرسینیز؟ یئر کندیندیر، اؤزوموزوندور، عمی‌اوغوللاریندیر. آی، ساغ اول. چوخ گؤزل. بهترین قوربانلیق نه قوربانلیغی اولور؟ مثلا، ایسته‌سن کی، حیوانی، دئمک اولار، قشنگ تانییاسان، نه جور تانیییرسان؟ نه جورونو آلیرسان؟ ائرکک بیز دئییریک، ائرکک یاخشی اولار قوربانلیقدا. آغ قویون، هه، اؤزده؟ بلی، جاوان قویون. فرق ائله‌میر، بلی. جاوان اولا، جاوان اولا، بلی. آی، ساغ اول. قوزو اولا، یا، قوزو اولا، قوزو. بلی. بیز ایندی یوبانمیشیق. بلی. ایندی بیزه بیر شئی وئره. اونا گؤره سوروشور، گؤره هانگیسی یاخشی. آی، ساغ اول. ایندی بیز بیر بالاجا یوبانمیشیق. ایندی بیز هانسینی گؤتورک گئدک گؤره‌سن؟ ائله بو دالداکی یاخشیدیر. هانسی او؟ هه. بو ائله بیزیم پاییمیزدا. بیزه گؤره دایینی بو. بو، یعنی، منظور هزینه‌سیز آدی یا؟ یوخ، هزینه پای وئریر. بویور، بویور. اوره‌ییم. آقا، الی آچیقدیلار دا. بونو بدون تعارفدور، ها. تمام کتلی‌لر الی آچیقدیلار. الی آچیق. مخصوصاً تولونلولر. سن تولونلولر. قوربان اولوم سنه. ساغ اول. آقا، الله برکت وئرسین. باشیوا دولانما. بؤیوک اینسانسان. چوخ خوش گلدین. حاجیلار ثوابیندا اولاسان ان‌شاءالله، سنه مزاحم اولمایاق. قوربان اولوم سنه. یئر گؤتور گئدک. یا، اونو، گل، باخ. تئبا، اونو، اودور، اونو اوره‌ییم قوربان، ائله اؤزون زحمت چک. گل بورا، گل بورا، شهزاد. به، به، بو. به، به، به. آقا، الله سیزین ده قوربانلیغی قبول ائله‌سین. قبول ائله‌سین ان‌شاءالله. بیز بالاجا یوبانمیشیق، بلی، ان‌شاءالله گئدک ایندن بئله مراسم قوربانی اجرا ائله‌یک ان‌شاءالله. آقا یحیی، الله یئتیردی بیزیم کندی. دقیقاً، دقیقاً. کند حیاتی برنامه‌سی ایله تولون کندیندن سیز عزیزلرین خدمتینده‌ییک. بویورون، خواهش ائدیرم. آی ماراللاری دسته، دسته، آی ماراللاری دسته، دسته، اوتچولاری گزر، خسته‌یی گزر، خسته‌یی گزر، خسته بالام گزر، خسته. ائنیب گلر بولاق اوسته، ائنیب گلر بولاق اوسته، منیم شیرین سؤزوم، داغلار سؤزوم، داغلار سؤزوم، داغلارا بالام سؤزوم، داغلار. آی قایالاری باش-باشادیر، آی قایالاری باش-باشادیر، گونئیلری تاماشادیر بالام، تاماشادیر بالام، تاماشادیر بالام، تاماشادیر. بیر قوناغام بو دونیادا، بیر قوناغام بو دونیادا، بیر گون عؤمور گئدیر بادا بالام، گئدیر بادا بالام، گئدیر بادا بالام، گئدیر بادا. آقا محمدرضا. جانا قارداش. هر باشلانماغین بیر قوتاراجاغی وار. او صبح. بو دا آخشام اوستو. آخشام اوستو. بو گونلری الحق و الانصاف بیز تولونلولرله زندگی ائله‌دیک، یاشادیق. الله به حق اؤز عزت جلالی بو جماعتین اوستوندن یامان یئل اسدیرمه‌سین ان‌شاءالله. الهی آمین، الهی آمین. بو گونلری ائل طایفامیزا زحمت وئردیک، اونلارلا دوز چؤرک یئدیک. الله اونلارین سفره‌لرینه، زندگی‌لرینه، کسب‌لرینه مین برکت وئرسین. الهی آمین. گلن گؤروشه قدر هامینیزی آللاها تاپشیریریق. خداحافظ. ای داغلار، داغلار، سنده نه‌لر وار؟ بلکه بو یئرلره، اوی، بیر ده گلمه‌دیم. بلکه بو یئرلره، اوی، بیر ده گلمه‌دیم. دومان سلامت قال، داغ سلامت قال، داغ سلامت قال، داغ سلامت قال. آرخامجا سو سپیر، اوی، گؤیده بولودلار. آرخامجا سو سپیر، اوی، گؤیده بولودلار. لیسان سلامت